واھ واھ ڪرون بيان جي ڪري تنهنجو. سائين سادو ڳوٺ جي ڇوڪر وانگر. واھ واھ. سادو ڳوٺ جي ڇوڪر وانگر يار لڳا هن ٺوڪر وانگر. سادو ڳوٺ جي ڇوڪر وانگر يار لڳا هن ٺوڪر وانگر ڳجهه ۾ روئان رت جا ڳوڙها ڳجهه ۾ روئان رت جا ڳوڙها ظاهر جڳ ۾ جوڪر وانگر. ڳجهه ۾ روئان رت جا ڳوڙها ظاهر جڳ ۾ جوڪر وانگر. حافظ سائين ۽ شاعر راڳي ٻين لاء هوندس. شاعر راڳي ٻين لاء هوندس تولئه جاني نوڪر وانگر. شاعر راڳي شاعر راڳي ٻين لاء هوندس تولئه جاني نوڪر وانگر ۽ ڪين کڻي ها آڱر هو پر ڪين کڻي ها آڱر هو پر دوست سڀ ٿس چوڪر وانگر ۽ سور منير هماليه جيڏا. سور منير هماليه جيڏا ڪا ڪمال ڪندو اوڪر وانگر سادو ڳوٺ جي ڇوڪر وانگر يار لڳا هن ٺوڪر وانگر مهرباني. واه منير واه واه زبردست.